ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. جۇڭگوغا زىيارەتكە كېلىشتىن بۇرۇن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بىلەن مەخپىي سۆھبەت ئۆتكۈزىدىغان بولدى. قاپاققا نېمە دورا قاچىلىغاندۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. موسكۋا. روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن 6-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىشنىڭ ھارپىسىدا ئاۋۋال ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بىلەن مۇھىم ئۇچرىشىش ئېلىپ بېرىپ، روسىيە بىلەن ياپونىيە ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى يېقىنلاشتۇرىدىغان بولدى. روسىيە بىلەن ياپونىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ئۆزئارا زىچ موكىدەك زىيارەت قىلىشىپ، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنىڭ كېلەر ئايدا روسىيەنى زىيارەت قىلىشىغا تەييارلىق قىلماقتا. يېقىنقى 2 يىلدىن بېرى روسىيەنىڭ جۇڭگوغا ئېغىش دىپلوماتىيەسى ھەر قانداق ياخشىلىققا ئېرىشەلمىدى. ئەمدى بۇ يەردە مۇخبىر ئېيتىپتىكى، روسىيە يېقىنقى 2 يىلدىن بېرى جۇڭگوغا ئېغىپ كەتكەن دەيدۇ. ئەمدى بۇ جۈملىنى خىتاي تىل پروگراممىسى ئىشلىتىۋاتىدىغۇ. ھېچقانداق ياخشىلىققا ئېرىشەلمىدى. بۇ ھال روسىيەدە ئىمتىيازلىق تەبەقەلەرنى ئۈمىدسىزلەندۈردى. ياپونىيە بولسا روسىيە بىلەن جۇڭگونىڭ يېقىنلىشىپ كېتىشىدىن ئەنسىرىدى. بۇ ئىككى ئامىل بۈگۈن روسىيە بىلەن ياپونىيە مۇناسىۋىتىنىڭ قويۇقلىشىش كېرەكلىكىنى مۇھىم ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ بىلەن تەمىنلىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سوچىدا ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنى كۈتۈۋالىدۇ. قارا دېڭىز بويىدىكى شەھەر سوچىدا ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنى روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن كۈتۈۋالىدۇ. روسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرلىكى مۇنداق جاكارلىدى. تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف كېلەر ھەپتە، يەنى 4-ئاينىڭ 14-كۈنىدىن 15-كۈنىگىچە ئايرىم-ئايرىم ھالدا جۇڭگونىڭ ئىككى ئەڭ مۇھىم قوشنىسى موڭغۇلىيە، يەنى ۋە ياپونىيەنى دەرھال زىيارەت قىلىدۇ. بۇ يەرگە دەرھال دېگەن سۆزنى مۇخبىر قوشۇپتۇ. تاشقى موڭغۇلىيەنى ۋە ياپونىيەنى دەرھال زىيارەت قىلىدۇ. روسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف موڭغۇلىيەدە موڭغۇلىيە بىلەن روسىيەنىڭ ھەمكارلىق مۇناسىۋىتى توغرۇلۇق كېلىشىم ۋە روسىيە موڭغۇلىيە مۇناسىۋىتىنى قويۇقلاشتۇرۇش مەسىلىسى بويىچە سۆھبەتلىشىدۇ. ياپونىيەنى زىيارەت قىلغاندا ۋەزىر شىنزو ئابېنىڭ 5-ئاينىڭ 6-كۈنى روسىيەنى زىيارەت قىلىشىغا تەييارلىق خىزمەتلىرىنى مۇھاكىمە قىلىدۇ. راۋلوف، روسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف ياپونىيەنى زىيارەت قىلغاندا شىنزو ئابېنىڭ 5-ئاينىڭ 6-كۈنى روسىيەنى زىيارەت قىلىش تېمىسىنى مۇھاكىمە قىلىدۇ. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې قارا دېڭىز بويىدىكى ساياھەت ۋە دەم ئېلىش رايونى سوچى شەھىرىدە فېدېراتسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ داغدۇغىلىق كۈتۈپ ئېلىشىغا ئېرىشىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئاخبارات كاتىپى پېنسكوف ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنىڭ روسىيەنى زىيارەت قىلىدىغانلىقى توغرىسىدا ئاخبارات خەۋىرى ئېلان قىلدى. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنىڭ ئەڭ يېقىن سەپدىشى دەپ تونۇلغان شىنزو ئابېنىڭ قول پۇتى دەپ ئاتالغان داۋ تيەن فېڭمى خانىم مۇشۇ ھەپتە ئىچىدە روسىيەنى زىيارەت قىلىدۇ. داۋ تيەن فېڭمى خانىم ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ كونسېرۋاتىپلار ۋەكىلى. ئوخشاشلا ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ سىياسىي مۇھاكىمە تەكشۈرۈش كومىتېتىنىڭ سىياسىي مەھكىمە، كەچۈرۈڭلار ۋەتەندىشىم، سىياسىي مەھكىمە تەكشۈرۈش كومىتېتىنىڭ باشلىقلىقىنى ئۈستىگە ئالغان، ھۆكۈمەت كابىنېتىنىڭ ئەزاسى ۋە ياپونىيە پارلامېنتىنىڭ ئەزاسىدۇر. داۋ تيەن فېڭمېي خانىم رۇسىيەنى زىيارەت قىلىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن ۋەزىر شىنزو ئابېنىڭ ئۇچرىشىشىغا، سۆھبىتىگە تەييارلىق قىلغاندىن باشقا، ئۇ رۇسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ قارمىقىدىكى خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتىدا نۇتۇق سۆزلەپ، ياپونىيە ۋەزىرى شىنزو ئابېنىڭ دىپلوماتىك سىياسىتىنى شەرھلەيدۇ ۋە چۈشەندۈرىدۇ. رۇسىيە ۋە ياپونىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى، جۈملىدىن سودا سانائەت ساھەسىدىكى ئەربابلار يېقىندىن بېرى ئىزچىل قايتا-قايتا ئۇچرىشىپ، ئۆزئارا ھەمكارلىقنى ئىلگىرى سۈرۈپ، ئىككى تەرەپ رۇسىيە ياپونىيە ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ ھارارىتىنىڭ ئۆرلەۋاتقانلىقىنى كۆرسەتتى. ئىككى دۆلەت 2-ئايدا توكيودا مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى دەرىجىلىكلەرنىڭ مەسلىھەتلىشىش يىغىنىنى ئۆتكۈزىدۇ. شەرقىي ئاسىيا ئىشلىرىغا مەسئۇل رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى مورگۇلوف، بىز بۇ ئادەم توغرىسىدا بۇرۇن، 2-3 يىل بۇرۇن سۆزلىگەنتۇق، ھازىر يەنە چىقتى بۇ ئادەمنىڭ ئىسمى. مورگۇلوف بىلەن ۋە ياپونىيەنىڭ رۇسىيە تۇرغۇزۇلغان سابىق باش ئەلچىسى يۈەن تيەنچىنرېن بىر ئولتۇرۇشىدا 5 سائەت سۆھبەتلەشتى. يۈەن تيەنچىنرېن 1-ئايدا موسكۋا تۇرۇشلۇق باش ئەلچىلىك ۋەزىپىسىدىن قالدۇرۇلغاندىن كېيىن، دەرھاللا ياپونىيەدە يېڭى قۇرۇلغان ياپونىيە ھۆكۈمىتىنىڭ رۇسىيە ئىشلىرى بويىچە دىپلوماتىيە ۋەكىلى قىلىپ تەيىنلەندى.